Bonjour, donc aujourd'hui on prépare un smoothie aux avocats et aux bananes mûres. Donc l'avocat est très riche en vitamine A, en vitamine B9, donc très riche aussi en potassium. Donc ça renforce le système cardiaque, les réductions des maladies des yeux, en fait ça réduit les maladies des yeux et des risques de malinformation congénitale. Ça vous permet de protéger le système digestif, donc ça aide à la protection du système digestif. Donc salam alaikum. Donc اليوم نحضر لكم حسموسي العصير كثيف بالافوكادو والبنان يعني بالموز. كي يكون عندكم الموز طايب بزاف ما ترميوهش، تاخدوه وتضيفوا معاه الافوكادو ومن بعد ديروا هاد السموسي. الافوكا هي غنية جدا فيتامين A كما تعرفوا، فيتامين B9 بالبوتاسيوم. هي تحافظ على الجهاز القلبي وتحميكم، وخاصة تحمي من أمراض العيون. وتاني هي جيدة جدا للحوامل على خاطر فيها فيتامين B9، يحمي الجنين من التشوهات. دونك وهي تاني جيدة جدا للمصران وللاستوما. دونك كامل هذاك السيستم ديجستيف، يعني هي جيدة جدا، ترجع لكم الجهاز الهضمي بصحة جيدة. Donc pour la préparation, on a besoin de 2 avocats bien mûrs. Donc 2 bananes aussi bien mûres, il ne faut pas les jeter, donc il faut préparer les smoothies. Quand vous avez des fruits bien mûrs ou un petit peu abîmés, n'hésitez pas à faire des préparations, des jus ou des smoothies. Donc voilà, il ne faut surtout pas les gaspiller ou les jeter. Donc on prend 2 avocats bien mûrs, on enlève la chair d'avocat et on ajoute la banane, donc les 2 bananes, et on rajoute soit un grand verre de jus d'orange, c'est à votre goût, soit un grand verre de lait d'amande. Donc ça reste au goût. Moi j'ai préparé, des fois je prépare avec du lait, des fois avec du jus d'orange. Donc ça reste au goût. Donc 2 avocats, je répète, 2 bananes bien mûres, donc un grand verre soit de lait amande, soit de jus d'orange. Donc après vous mixez tout et vous allez avoir une préparation comme ça, bien épaisse, et vous servez aussitôt. Donc il faut boire bien frais. دونك نعاود لكم بلا التحضير. تاخدوا 2 افوكادو، 2 موزات. ما ترميوش الفواكه كي تكون عندكم طايبه بزاف ولا تكون شويه ابيمي، تكون شويه هكذا مخصره زعما ابيمي تبدا تكحل، هذيك المومون ما ترميوهمش الموز ديالكم. حضروا بهم لي جو ولا لي جو الفواكه ولا لي سوب نتاع الفواكه، تحضروا هكذا بهم خير ما ترموهم. دونك تاخدي 2 افوكادو، 2 نتاع الموزات، تنحي لاشير نتاع الافوكا، ومن بعد تقشري الموز وديريه معاه، وتضيفي يا كاس نتاع الحليب داموند ولا الحليب اللي يكون عندك، ولا كاس نتاع جو دورانج. يعني خطرات نحضروا بالحليب وخطرات نحضروا بجو دورانج، يعني يا هذا يا الجو يا الحليب، ما تديريهمش مع بعض. دونك نعاود لكم 2 افوكادو، 2 موزات، وتضيفيه الكاس يا نتاع الحليب يا نتاع الجو، ومن بعد طحني كامل غادي تحصلي على الخليط هكذا كثيف، ومن بعد ديري لا بريباراسيون ديالك في الكاس، تشبحيها باش واش حبيتي. يعني شبحتها بجنجلان وحب الملوك، دونك كل واحد يدير كما يحب. دونك فوالا الفو تحضريها ومن بعد تقدميها، لازم يكون بارد.
ينشرب بارد وما لازمش تعطلي باش تقدميه. كي تحضريه كي تقدميه ما يتحتفظيش به في الثلاجه كيما لي كريم ديسير وكامل هكذا. نو، هذا لي سموسي غير كي يتحضروا منا يتقدموا منا تشربيهم باش ما يكحالوش وباش ما يعملوش هذاك ما يتقصدوش. Donc voilà. Donc c'est un smoothie très frais, très riche en vitamines, surtout comme je vous ai dit, je vous ai bien dit en vitamine B9 et en vitamine A, très très riche en potassium. Donc ça vous aide à la prévention des maladies cardiovasculaires. C'est un anti-diabète aussi parce qu'il y a la banane dedans. Anti-diarrhéique aussi, anti-ulcéreux et anti-cancer. Donc il est très très bénéfique pour la santé. دونك نظرا اللي فيه الافوكادو فيه الموز فيه غني حتى هو كيما الافوكادو بفيتامين ا وفيتامين بي 9 وغني تاني بالكالسيوم بالبوتاسيوم. هو يحميكم من الامراض القلب من السكر من الدياري وسي. زعما هو تاني يحافظ عليكم يحافظ على الصحه ديالكم من لي كونسير على خاطر هو انتي كونسير اي انتي ألسير. سي ان انتي ألسيرو. دونك هو جيد جدا يعزز لكم الصحه ديالكم. دونك سورتو نيزيتي با لايكي ما فيديو. دونك ما تنساوش ديروا لي لايك لا فيديو ديالي وما تنسوش تسيوه باسكو هو شباب بزاف. لا ما عندكمش لافوكادو ديروا البنان يعني الموز مع الجو وديروا حاجه اخرى الفاكهه اللي تكون عندكم وتضيفوه معاه غادي يجي شباب بزاف. ومن بعد تشبحوه واش حبيتو للتقديم يقعد زعما كل واحد يدير التقديم ويشبح واش يحب. وخطرات ديروا معاه الحليب خطرات ديروا معاه الجو باش هكذا تنوعوا في لي جو ديالكم ولا لي سموسي ديالكم خاصه في هذا الموسم ويتقدموا باردين. فوالا نقول لكم بالهنا بالصحه والهنا وما تنساوش ديروا لي لايك. Donc n'oubliez pas de liker ma vidéo. Je vous dis à la prochaine et à bientôt. Prenez bien soin de vous.